السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دا ساݙا ولاگ ہے چہرے the make up خراب کرݨ ہے۔ جیویں میک اپ لوکی کریندے، اساں میک اپ خراب کریندے پئے ہیں تے ݙیہدے ہیں جیڑھا جوان چنڳا میک اپ خراب کریسی، اوکوں 500 روپے انعام نقد ݙتا ویسی۔ تے ولا ݙیہدے ہیں 5 منٹ اچ تساں میک اپ خراب کرݨے، ٹھیک ہے؟ 5 منٹ اچ، 5 منٹ ہݨ تہاݙے کولوں شروع تھیندے پئے ہن۔ تے ہک، ݙو، ترے، ریڈی۔ آہستہ آہستہ ڳولیاں میں بھنݨ دا ہی خیال کرو۔ جلدی، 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 جیڑھا خراب کریسی۔ جیڑھا خراب کریسی۔ جیڑھا خراب کریسی، طارق۔ ایویں، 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 طارق، زبردست، زبردست، جیڑھا خراب کریسی۔ ایݙو تساں انہیں کوں بݨاوݨ ہی ݙیو نا، ݙیکھݨ ہی ݙیو نا تھوڑا جیہا۔ زبردست، زبردست، جلدی، جلدی، بس ہکا نہ ملو، ٻئی چیزاں ہی ملو، تے خالی صرف ایہے ملݨے تساں کیا؟ ݙیہدے پئے، ریڈی، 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 ریڈی۔ اوندا، اوندا۔ 1 منٹ تھی ڳئے وے، 1 منٹ تھی ڳئے وے، جلدی، جلدی، جلدی۔ ایویں جیندا میک اپ خراب تھیسی اوندا۔ اے ٻئی چیزاں ہی ملو، خالی صرف ایہے ملیندے وے کیا؟ ہاں وے۔ اساں تاں برش ملیندے ہیں۔ ہاں، برش ملو، ڈبے لاتھے، ڈبیاں لاتھے نے۔ مرکا ݙیہدے پئے وے کہ اے ساݙا چینل دا، اے ایویں سمجھ بس اساں اے بݨیندے پئے ہیں۔ تے بالکل وی جلدی، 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 جلدی۔ آئی دا میں جیت ویساں۔ جیڑھا ہی جیت ونڄے ہݨ تہاݙی مرضی۔ اوئے، ایݙے ݙیکھ دفعہ۔ محسن خان۔ جیویں، جیویں۔ زبردست، زبردست، زبردست۔ ہک پاسے طارق تھی کھڑا ہوئی، انہیں کوں بݨیندے ہی ونڄو، تساں انہیں کوں ݙیہدے ہی ونڄو نا۔ او ہی نظر آوے نا۔ اے، ایویں، ایویں، ایویں۔ 2 منٹ تھی ڳئے وے، 2 منٹ تھی ڳئے وے۔ جلدی، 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 جلدی۔ 2 منٹ تھی ڳئے نا، ہݨ تہاݙی مرضی ہے۔ جلدی مارکا، جلدی، جلدی۔ مارکا ݙیہدے پئے وے یار، اساں اتنا کوشش کریندے پئے ہیں، ساکوں سپورٹ کیتا کرو، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، ݙٹھا کرو۔ تے ولا مزید ونک ونک دے ویڈیو اساں آنیسوں۔ اے ایویں بس میں مذاق کریندے پئے ہیں، ولا صابن نال دھو گھنسوں، مسئلہ کوئی نہیں نا۔ اے ایویں ہک نمائندگی کریندے پئے ہیں، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اوئے محسن، جلدی، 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 مقابلہ ہے، مقابلہ ہے، تساں سارے دا مقابلہ ہے۔ ݙیہدے ہیں کہ مثلاً آدمی عورتاں میک اپ زیادہ کریندے، ݙیہدے ہیں چھوہر کیویں میک اپ کریندے نے۔ جلدی، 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 جلدی۔ مطلب توں ہی ݙیکھ۔ بڑا نمبر ہے کدھر نہیں تھا یہ۔ اے، ایویں، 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 میک اپ بݨاؤ، میک اپ۔ چھکو کم کوں، چھکو، چھکو، چھکو۔ کھاندے نا۔ چھکو، چھکو کم کوں، چھکو۔ جلدی، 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 جلدی۔ ہاں ماما۔ ماما، نہیں۔ ہاں؟ کھلدا کیوں پیندا پر، ہاں؟ ہاں۔ اوئے، کوئی وی کر، نہ بنا دا۔ اے ٹی دا ڈھکن کتھے ہے؟ اے ویڈا بنا دو۔ آ جا، آ اڄ تک برش لڳا ہے نا؟ ہاں۔ اوئے، جلدی رگڑو، جلدی رگڑو، جلدی۔ ہݨ ٹائم نیڑے تھیندا پئے وے، 1 منٹ بچ ڳئے وے بقایا۔ جیڑھا ہݨ پچھے میں آکھساں، ہک، ݙو۔ چھکو، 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 کم کوں چھکو۔ کن کوں کیوں کریندا پئے؟ ایݙو اوݙو منہ تے کرݨے۔ بس، بس، چھمن، چھمن نا۔ ݙیہدے پئے وے مارکا، ٹائم تھیوݨ والا ہے، ہݨ گݨتی شروع کریندے پئے ہیں، بالکل۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ سٹاپ۔ اے گولی پھرش۔ پانڈو ہے۔ ارے اے گولی پھرش ڳئے۔ تساں کھڑے تھی ونڄو بھائی، طارق خان سارے۔ او جوان ٻہہ تھی ونڄو تھائیں، تھائیں اے پارلر دے نال۔ سنگت ݙیہدے پئے وے کہ مثلاً اے اساں محنت کیتے۔ جوانے دا تساں آپ انصاف کریسو، کہیں دا منہ خراب ہے زیادہ۔ توں کیݙے بھڄدا پئیں؟ تے ہݨ اے، ہاں بھئی عدنان خان، اوݙو ونڄ، کہیں the make up زیادہ خراب ہے؟ تیکوں کیڑھا خراب زیادہ نظردا پئے؟ آپ انصاف نال۔ کیڑھے دا ہتھ لا ونڄ، ہتھ لا، جیندا میک اپ خراب ہے۔ ظفر خان، ظفر خان جیت ڳئے بھائی، طارق خان جیت ڳئے، تاڑی آوے۔ تاڑی آوے، دورا جی نے، تاڑی جی نے۔ تاڑی آوے، تاڑی آوے۔ ظفر خان جیت ڳئے بھائی۔ تے ہݨ ظفر خان کوں 5000 روپیہ نقد انعام ݙتا ویندے بھائی جان۔ اے ظفر خان تھائیں کھڑا تھی ونڄ بالکل وی۔ 5000 روپیہ نقد انعام ݙتا ویندے ظفر خان کوں۔ بالکل وی، بالکل وی، ہاں۔ ݙکھا مارکے کوں 500 روپیہ انعام بھائی۔ اے، بالکل۔ ٹھیک ہے مارکا، ہݨ مکلویندے پئے ہیں تے سارے جوان ہک ہی دفعہ کھڑا تھی کے بھائی، ہتھ ہلاؤ چا طارق۔ سارے، سارے، سارے ہتھ ہلاؤ چا۔ پاکستان! زندہ باد! پاکستان! زندہ باد! ڈیرہ غازی خان! زندہ باد! یا اللہ، السلام علیکم۔